Last نامي سيدي يا رسول الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد. قل هو الله احد. قل هو الله احد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الصلاه على رسول الله صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله. يا رب العالمين، وڏين برڪتن وارا رب ڪريم، وڏين رحمتن وارا رب ڪريم، بيحد مهربان، ٻاجهارا، بردبار، سخي دوست حضرت حبيب ڪريم صلي الله عليه وسلم جا اي اڪيلائي جا ورون، اي مسافرن جي ورون، هر گهٻراهٽ واري جي پناهه، بي چين کي چين ڏيڻ وارا، بي سڪون کي سڪون ڏيڻ وارا، مريضن کي شفا ڏيڻ وارا، ڊٺل گهرن کي ٻيهر آباد ڪرڻ وارا، ڪريم رب مٺا جيڪو هي ميلاد ڪيو اٿو جي رضا جي واسطي، جيڪي قرآن شريف پڙهيوسين، جيڪي درود شريف پڙهيوسين، سورة اخلاص، سورة فاتح، هي جيڪو ننگر نياز، جيڪو جلسا مجلس ۾ جيڪي توجه آيت سڳورين جا ترجما، تفسير بيان ڪياسين، حديث شريف جا بيان، محبوب جي خير ذڪر ڪيوسين، انهن سمورن جو ثواب توجي رضا جي واسطي هن آمداڻي جي طرف کان حضرت حبيب ڪريم صلي الله عليه وسلم جي دربار عالي اقدس ۾ تحفو طور بخشون ٿا، پنهنجي بارگاھ جي قبول عطا فرما. محبوب ڪريم صلي الله عليه وسلم جي طفيل سوا لک نبين جي دربار ۾ پيش ڪيون ٿا، پنهنجي بارگاھ جي قبول عطا فرما. مٺي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي طفيل محبوب ڪريم صلي الله عليه وسلم جي اهل عيال ٻچن کي بخشيون ٿا، حرم پاڪن کي، محبوب جي سڀني اصحابن سڳورن کي، منهنجا محبوب محبوب جي ساري امت کي بخشيون ٿا، پنهنجي بارگاھ جي قبول عطا خصوصا حضرت محبوب سبحاني قطب رباني شهباز لامڪان سيدنا غوث عبدالقادر جيلاني دربار ۾ پيش ڪيون ٿا، پنهنجي بارگاھ جي قبول عطا. محبوب ڪريم صلي الله عليه وسلم حضرت پير سائين اسان جي مرشد ڪريم جي حضور ۾ پيش ڪريون ٿا، پنهنجي بارگاھ جي ۾ قبول عطا فرما. خصوصا پوء اسان پنهنجي والدين جي روحن ارواحن کي بخشون ٿا، پنهنجي بارگاھ جي ۾ قبول، جيڪي محبوب جي ساري امت ان کي بخشون ٿا، خصوصا خصوصا منهنجا محبوب سيد حامد شاھ ان جي روح ارواح کي هن قرآن ڪريم جو ثواب، هن درود شريف جو ثواب، هن قلن شريف جو ثواب، هن مجلس جو ثواب، هن ذڪر اذڪار جو ثواب اي ڪريم رب ان جي حضور ان جي روح ارواح کي بخشون ٿا، حضور پاڪ صلي الله عليه وسلم جي محبت جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرما، قبر کي جنت جي باغن مان باغ بڻا، هن حضور پاڪ جي ميلاد جو توکي واسطو آ، حضور پاڪ صلي الله عليه وسلم جو پاڙو نصيب فرما، ڪريم رب مٺا هي اهو جوان هوندو تنهنجي حبيب جي ميلاد ۾ هر ڪنهن ميلاد ۾ اڳيان اڳيان ويٺل هوندو، اسان کي رب العالمين دعائن سان ياد ڪندو، اي ڪريم رب هن ولي کي تنهنجو دوست آ منهنجا محبوب هن دوست کي جنت الفردوس ۾ اعليٰ مقام فرما، هن جي گهرن جي، ٻچن جي، عزت جي، مال جي، آبرو جي حفاظت فرما، الله سائين توکي پارت آ، تنهنجي حبيب صلي الله عليه وسلم جو واسطو آ، انهن بزرگن ڀلارن جي معابي اسان سڀني جي ڀائرن، والدين، عزيزن اقاربن جيڪي جان ڇڏي ويا انهن کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا، قبرن جي مان هڏا آجا فرما، قبرن کي جنت جي باغن مان باغ بڻا. رب العالمين هنن جو ميلاد پنهنجي بارگاهه جي قبول عطا فرما، هنن جي گهرن ۾ تلن ۾ برڪتن جو نزول فرما. اي الله! تنهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم تو وٽ ٻيڙ ڏيون ٿا، اسين مسڪين آهيون، غريب آهيون، ضعيف آهيون، الله سائين هٿن کڻڻ جي جيئن لائق ناهيون، تنهنجو حبيب توکي ميڙ آ. منهنجا محبوب هنن جون نيڪ حاجتون سڀني جون پوريون فرما، بيمارين کان، پريشانين کان، غمن کان نجات عطا فرما، آنڊا آرامي فرما، رشتن جون تڪليفون جو ته رشتا آساني سان پنهنجا ڀائر پاڻ ۾ ڪن، منهنجا محبوب قرض مرض درد دفع عطا فرما. اها راهه جيڪا اسان کي روضي ڌڻي ڏسي ويو آ، جيڪي تنهنجي ڪامل ولي منهنجي حبيب در منهنجا مالڪ مٺا، اسان جا هاڻ آنڊا آرامين تنهنجو حبيب اسان جو پختو ايمان آ ته هٿ گنبذ خضرا مان کڻندو اسان سڀني جون حاجتون پوريون ٿينديون اسان جي دنيا آخرت روشن توکي پر تنهنجي رضا تنهنجي حبيب جي رضا منهنجا ابا پناهه گهرون ٿا شيطان مردود جي منهنجا شر کان نفس اماري جي شر کان حاسد جي حسد کان ناظر جي نظر کان ظالم جي ظلم کان حقي ناحقي ڇتن پتن بلائن ڀٽن کان اسان کي محفوظ گهري سگهيا سو عطا فرما نه گهري سگهيا سو عطا فرما پير سائين سردار جو خير خليفي کان دعا گهرائينداسين انشاء الله عزوجل ٻيڙائي پار منهنجا محبوب توکي پار تنهنجي حبيب صلي الله عليه وسلم پار عطا فالله خير حافظا وهو ارحم الراحمين الصلوة والسلام يا سيدي يا رحمت پير سائين سردار جو خير. الله پير سائين جو خير، پير سائين جماعت جو خير، ننڍڙ ڍولي جهولي تخت وقت جو خير، ان خير جو شان ۽ شيطان، ملڪ پاڪستان جو خير، ملڪ جي افواج جو خير، امت مسلمه جو خير، انهي جي صدقي جملي جماعت جي عزت ۽ صحت ۽ روزي ۾ برڪت عطا فرما يا الله سائين رحمت اللهم صل علي سيدنا محمد. آمين لا اله الا الله.